وسم ډیر خلک وردا وای بچو ته مړه پریدا ودا مولیان لګدی سر نور تم پکې علم کې کوم ډیر وای دی خلکو ته جو بچې پکې عالم کې والله نه کوي پیل ټول بچي دنیا پسې ورسر کې قسم په خدای بیا په پلار سو مانی هغه بچې پلار ته دمه خود مزدور نه پس پک نظر اچھا صرف دنیا از در او دین نه دیس دا قسم په خدای کا مور تر مور په نظر ګوره قسم میرا تو خپل پلار تر پلار په نظر ګوره اچھا خزو کی دا خزی اب یاد مور پلار نی یاد و ساتھ ایک ورد دور بل شاہ ناروان دینن دا نیٹ زمانہ بدلہ کڑے دے دا کشر کل چی کم رست در نا پیدا دے اور آروان دے صرف دنیا تے ممو توجہ کا و قسم پا خدای کا تا تا پلار ہوئی یک مور تا بیا مور ہوئی دنیا سر دین ور تاو خایا مور پلار ور تاو خایا گوریزان لما دنیا ما خرابا وقت پاگا سکتا زوی با دیرے پیسے اگٹی پا تون کی بس ابا گرزی مون مم نکی بیل مازا بی پیسا با سر رستا پیسا تا دا با بس پک نظر گوری وی بچے دا پلار بڑ شنو خدا دا مور سر ٹرما تا کہی جی دا بڑ شنو خدا مکہ وی گوری زمان دا خبری واورا گوری پا دی عملو کے پا بچو یا وازی دنیا تا ممو توجہ کے چاچے بچی صرف و صرف دنیا تا مو توجہ کردی دین ورطن دے گولی ورشنن دا آقا پلا رو دا مور حالو گورا پی خور کی او پا مردان کی اوزے بلدے جدا آقوی دا سپو جون دے نظر و تا بچی دی تیری سوک پا انگلیڈ کے پروت تے سوک پا امریکہ کے پروت تے پتا آقا بچی سوک سکے جدا دل تا بل سنبال کے او بچی دی پا انگلیڈ کے خلی سرمازے کے بچی دی پا امریکہ کی خب پیسہ گٹی او بل سرمزے کئی او تا دل تا کہ بل دل زنت تڑی او بل دی خزمکی تاور خیتا کئی پتان در دا بچی اولا پتا بچی سکے بچی دی پا روس کی پروت تے پا جرمنی کی پروت تے بچی دی پا امریکہ کی پروت تے بچی دی پا لندن کی پروت تے خوشحال ہے نما بچی پیسے گٹی نما بچی پا امریکہ کی دی دیر دولت تے گٹا حال تا خد سرا مزے کئی شوی شرط کئی منز نہ کئی او تا دل تا پروت تے سبا چی سپیس او غزے پی بدل مٹا گو تا بل تڑی زنا بدل بل تڑی قبر کے بدل بلا چاہیے دعا بدل تا سوکو نکی شرق دا بچی ولی چاہیے زن لگا تا کئی او دا بلار پکار ناشی زن لپیسا ہو گٹی او دا مور پکار ناشی او دا مور پا جنادہ کی شرکت ہو نکی او دا بلار جنادی تا دا بچی کئی ننی پا شرق دا بچی ولی بچی اگر دی چی پلار دا جنا پوتا ادری گی وی لم بھائی اگر بچی ندی چی پوزی تا رومال نی ولی او پلار والا بل لم بھائی لگا گورا دا ما دا خبر سختی دیو پا دی مخا پکے اگر بچی چی پوزی تا رومال نی ولی او پلار والا بل لم بھائی او دا پلار پا ورات والا بل لاسرا کائے گی او پلار والا بل سنبالی دا بچی خر دی او دا پلار ام غٹ خر ہو چی بچی تا دا تعلیم ورکا بچی ہے غدی چی پلار تودری گی او پلار علام بھائی بچی ہے غدی چی پلار لکفن ورکی بچی اگر دیچے پلار کٹ لوگا ورکی بچی اگر دیچے پلار قبر تخکتا کی بچی اگر دیچے پلار لزن او تڑی بچی اگر دیچے دی کینے ہوں دی پلار تا دعاو کی بچی اگر دیچے پلار پس خیرات ہو کی بچی اگر دیچے سرگو نا پلار پس یوخ کیو بھائی آئی بچی اگر دیچے ختم ور پس ہو کی تلاوت ور پس ہو کی ذکر ور پس ہو کی دعا وطا ہو کی بچی ثواب وطا ہو بخی بچی اگر دیچے داغا پلار کم دوستان درے روزے تازیت ترا روان دے دے ناستے او پاگا دوستانو چو شربتو کی پلار تا دعاو کی دا بچے دانا دے جلے پا امریکہ کے ناستے پیسے گڑی او پا لندن کے ناستے خد سارا مدے کے پیسے گڑی او پلا رہے ہوئی دا ماں بچے دے کرنا او لندن کی دے کرنا دیر پیسے ہو گٹا دیر دولت ہو گٹا او دا ماں بچے پاکر کے بچے پا لندن کے دے ستا پا پا لندن ہم شلق راب رہے ہو پا دا بچے دے تم غوئے او بچے دے مغوئے دنیا کے دے پکار نشو آخرت کے دے پکار نشو دا بچے دے نو پر دے خلے دنیا بچے دے پا لندن او پا امریکہ کے دا دنیا بچی دی اسے پہ کہے تما دا خبری رو اور ہے قسم پا خدای دا دا فیدی خبری بچو با نیلمو کیا حفظ ہوگی آگا بچی چی قرآن تناستے اب دی پا دنیا کم پکاری گی پا خیرت کی بھی پکاری گی آگا بچی چی دا پیغمبر حدیث و تناستے قسم پا خدای علی بیل سر خوری گی دنیا کی بھی پکاری گی پا خیرت کی بھی پکاری گی قبر کی بھی پکاری گی لبا دے مطمئنی چی زمان روز تو جو بچے قرآن تا ناستے دا پیغمبر مبارک حدیث تا ناستے نفل دے نا کئی قرآن تا جناستے دا کمال دے حدیث تا جناستے دا کمال دے خوبے میں عبادت دے خوبے میں عبادت دے مال غلر دے جوڑ کے دے بچوں